السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں ایں ٹائم کھڑا جا ڈیم دے اتے تے تہاکوں اناری والے پاسے دا ماحول ݙکھیندا پیاں۔ بالکل کوہیڑ جیویں ہوندی ہے نا، ایویں بادل کلٹی کھاندے ودن، اندھارا گھپ ہے، فل ماحول ہے، چس ہے، ہابا رابا ہے۔ کیویں مہر گل؟ پکی ڳالھ ہے، ایں ڳالھ دا شک ہے۔ اڄ والا موسم توں ݙیکھ سہی، پورے اُنہالے جتنا موسم کائنی بݨیا جیڑھا اڄ بݨیا کھڑے۔ کون؟ نہ، بݨا گھدا اس نے بھائی۔ خوبصورت ماحول ہے، موسم آخری ہے گلا، تے ٻی ڳالھ ہے کائنا۔ کلے کشتیاں چلدیاں ودن۔ کون؟ بادل اناری والے جیڑھے اٹھدن نا، آخری پارک تے ونڄ اڑدن۔